በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አብ መላ ዓለም ኮንኩም እዚ ድምፂ እዚ ትሰምዑ እዚ ምስሊ እዚ ትርእዩ ብፍፁም ሰላም ናይ ክርስቶስ ኣምላኽና ሰላም ንዓኻትኩም ይኹን ከመይ ትኾኑ ከመይ ኣለኹም ኣሜን። ቅዱስ ህያው እግዚኣብሔር ኣምላኽና ብነገር ኩሉ ስለ ዝረዳእና ክሳብ ዛ ሰዓት እዚኣ ብሂወት ስለ ዝሓልውና ክብሪ ምስጋናን ንልዑል ስሙ ይኹን። ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ ዝተፈላለየ ቪድዮታት እንዳረኣና ንዝተወሰነ ግዜ ክንፀኒሕ ኢና። ኣብተን ሰለስተ ቪድዮ የቐሪበ ዘለኹም ኣብዘን ቪድዮ ከዓ ኣብ መንጎ ናተይ ሓሳብ እንዳኣትኹ ዝተወሰነ ደቂቕ ክንፀኒሕ ኢና። ክሳብ መወዳእታ ምሳይ ክትፀንሑ ብትሕትና ብክብሪ ይዕድም። ኣቐዲምኩም ግን ነዚ መደብ ላይክ ብምግባር ጀምርዎ። ቤተሰብ ዘይኮንኩም እውን ሓደስ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትሕመቁ። ሳብስክራይብ ጌርኩም እዚ መንፈሳዊ ቻነል ንምዕባይ ኩላትና ሓቢርና ንስራሕ። እሺ እምበኣር ኩላትና ከም እንፈልጦ ለምቅነ ኣብ እዚ ናይ ትግራይ ጉባኤታት ክግበር ቀኒ እዩ። እቲ ጉባኤታት ብዛዕባ ቤተ ክርስትያንን ብዛዕባ ገድሊ ናይ ቤተክርስትያንን ዝምልከት ጉባኤ እዩ ነይሩ። ሙሉእ ቅንያት ክሳብ ሕጂ እውን ይገብሩ ኣለዎ። እቲ ጉባኤ ብሓፈሻ ኣዝዩ ዝቕንእን ደስ ዘብልን እዩ። ንባዕሉ በቃ እቶም ሊቃውንቲ ናይ ቤተክርስትያን ካብ ዛዕበ ብደቐቐ እቶም ናይ ትግራይ ሊቃውንቲ ተኣኪቦም ስለ ቤተክርስትያን ስለ ገድላት ናይ ቤተክርስትያንን ክዛርቡ ምርኣዮም ጥራይ ኮም ኢሎም ተኣኪቦም ብናፅነት ክዛርቡ ምርኣዮም ኮን እዙ ዓብዪ ፀጋ ደስ ዘብል መንፈሳዊ ቅንእ ዝቕኒ እዩ። ብሓቂ ኣቦታትና ሊቃውንቲ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ናይ ኤርትራ ከምዚ ኢልኩም ተኣኪብኩም ኩሉ ተኣኪቡ ስለ ቤተ ክርስትያንን ስለ ኩሉ ኪደት ናይ ቤተ ክርስትያንን ምዝራብ ሓደ ኮይኑ ትምነ ማለት መንፈሳዊ ቅንእ ትቐንእ። እግዚኣብሄር ከምዚ ዓይነት ክፈጥረልና ንዓና እውን ቅዱስ ፍቓድ ይኹን ንሱ ይርዳኣና። ብዝኾነ ኣብዚ ናይ ትግራይ ከምዝተለ ብዙሕ ኣርእስቲ ኣልዒሎም ተዛሪቦም እዮም። ናብቲ ብምሉ ኣርእስቲ ዝዘራብዎ ብዛዕባ ገድሊ ብዛዕባ ዝተፈላለየ ተዛሪቦም ንዑ ሕጂ ናትወና ቀስ እንዳበልና ብካል መዓልቲ ክንመፅ ኢና። ኣብኡ ኣብቲ ኣኼባ ግን ስለ ፍቅሪ ብሓደ ዝተዛረብዎ ነቲ ተበግሶ ሲ ክንገብሮ እንዳሕዳእ ኮይና እውን እንታይ የድልየና ፍቅሪ የድልየና ኣብ ዝብል ዝተዛረብዋ ስለ ፍቅሪ ብሓፈሻ ደስ ስለ ዝበለትኒ ኣቐዲመ በታ መደብ ንሳ ክንጅምር ንስማዕ እያ ሞኒ ኣብ መንጎ ከዓ ሓሳበይቲ ክህብ እዩ ኢልካ ዋጊዕ ሓልወለይ ማለት ይከኣል ነይሩ። ነገር ግን ናይ ማንታ ፍቅርተይ ሓዝካ ኢል ትሕሎ በጊዕ ድያ ኒያ ልትብል ምህላው እየ ዝተገንዘብንላነ ኢልና ርሑቕ ንኸዲ ዘለና ማለት እዩ። እዚኣ እኳ የላይ መጀመርያ ሓደ መንገዲ ኮይና ክንኸ ዝግበአና ከምቲ ዝበሃል ዘሎ ስክፋት ኣሎ ግዛዕ ኣሎ እንታይ እዮም ፅወት ስክፋት እንታይ ስለዝኾነ እቲ ስክፋት ለምፅለ መሰከፋ ኣካል ስለለኮ እዩ ዘይሙች ነገርቲ እዩ። ስለዚ ክድ ስበኽ ዘይኮነ ዝተባለስ መጀመርያ ትፈትወኒ ዲኻ ልብል ኢል ተረጋገፀ። ስለዚ ታሒዝና ኢና ንሰብኸ እዚ ንብለና ስብከት መጀመርያ ስብከት እኮ ፍቅሪ እዩ። ብዙ መንገዲ እዚ ኮ ይረአናዩት መፅሓፍ ቅዱስ መስለኒ ብካሊእ መንገዲ ኢና ንሪኦ ዘለና ቅድሚ ምእፋር ካላፍቲ ህዝብስ መን ኮይንካ ኢኻ ትኸድ መን ስለ ዝኾንካ ኢኻ ትሰብኽ ብስሩ እውቀት ጥራሕ ኮይ ተጠየቀ መፅሓፍ ቅዱስ ፍቅሪ በዕሉስ ልዕሊ ኩሉ ምዃን እዩ ተገሊፁ። ብፍላይ ፍቲ ጳውሎስ ቅዱስ ጳውሎስ ነፍቲ ቀዳማይ ቆሮንቶስ ዝገለፀ ሪኢኹም እዮም እዚ ተገበርኩ ክሳደይ ተሃበኹ ዛዕ ተገበርኩ ሲ ብለይ ፍቅሪ ግን እንታይ እዩ ኢለለ ከንቱ እሞል ከንቱ ድኻም እንታይ እዩ ካብ ከንቱ ድኻም የድሕነና እግዚኣብሔር ኩልና ውሽጥና ክንፍትሽ እኒአና ሓቂ ልምንጋር ተዝለል ቤተ ክርስትያን ካብየትም ክፍለ ዘመን ዝሓለፈ ውዝኸዚ ሰዓት ዝተዋረደትሉ እያ ቤተክርስትያን ሓቂ ክንናገር ተይልና ማለት እዩ። ተደለየ ዓይነት መከራት ሃልዩ ብውሽጢካ ምእራም ይተኻእለዩ እናተንጠልጠለ ኩሉ ልምድ እዩ ዝኽእል ካሊእ እውን ናይ ሓደ ሓውና ፀገምስ ናትና ፀገም ክንገብር ዘይኽኣልና ኢና መዛሕትና ብብገዝኡ ኮይኑ ልስሕቕ እምበር ዝፀገም ዚና ብኣገሌ ኮ ናተ እዩ ናብ ቤተ ክርስትያን ጉዳይ ኮ እዩ ካሊእ ሃም ካሊእኹም መና ዓድኹም ዓልሞ ብዙይ ክንዕርአና ዙ ኢና ኢልኳስ ቐልጣፍ ፍታሕ ክትዋሃብ ዘይተኻለ ነገር እዩ። ቤተ ክርስትያን ዝተጋለፀትሉ ዘመን እዩ ሃዚ ልብሳ ዝተዋረደትሉ ዘመን እዩ መልክዑ ቐይሩ እዩ ኒዝና ሃዚ
سلازي زيوم زيوم تم خم زيوم زولو حدا أماني كريستيان خجورم زقبا أواناي أو كان بلع الزلو يندحر كرة زي خلوينو نايم ما نبوم فارنا طرح دينا سبن الوقت إلا نحس يلت يا قيخ بيت يا قيخ زروس قد ملاس وكتون قيل مخاد ناس نايف قروا على إلنا حدو علت النقبر سدس مالن دير الحر سا أزيا دس بلت إني قاليا سمعوا صاني حمام بفغرسي بمسروتسي كنمينا سكتون قيل مخاد ناسي نايف قري وعلى أنت النقبر تبل فقري تبل زرع زي زمست أتني زرع بها اسكي كلها نسمعها صارت للساعة عمل الفيلم سلام وين مدخل خم بب بك أسقي الناسي قوة نقبر بك أزخون أجندة زي بلون تايدا بك أبفقري عبي ننشي نشتين عبي زخبرول بك أزو تحقق فلناي فقري طرح سقي للسب زي تحقق فلقوة تراني و التبلي زي أن فقري المقلاص ناي فقري لهم ستتقوم لها زي دس تبلك عليها ناي بحق يدلي لومي أبقل قلت اتفقري ريح قزولو اتفلتات ناي أقل قلت قلت يكون سب بفقر تبهال اتا مسرت أو تفقر تبهال ريح قاسل زلا إذا زبلو أزولو بوها ناي بحق أبزمنا بساعة زي تدلي ناي فقري مسرت أو زغون اتفقري مالتي اسكن قد صلا ناي تمابو خيك الفقر بعد ما أمهم ببدر يوم زكاور زنكاور زي تسأري بتخكل نيازي كون زقب أمبر خزي منافق أن عندور الله بيت كريستيان تعبى بيت كريستيان بزح نجر يا فتز خفوق زمان وقعت شاجر المسألة بيت كريستيان أو زخ الساعات بتم صلاة يوم لنا نبلون زلنا صلاة ونزي تجارة بيت كريستيان مكر أزر خوات النجر نجر جن صبوا كذا خ الساعات صبوا نهار تقول نامن كلنا نسمع معنا بر بيت كريستيان نالك أو أنتم عيسى أنتي تخكل يوم تلو لهم حوات ناس سلطان عيد اللي تمرت يد اللي سلطان هارو ونخلي شان احنا سلطان يد لينا بتو تحت هو يقول لون سلطان يد لي نغير جن تحنت عباي سلطانه بزح سلطين حاج زي اللي يتوسد فقر التبهال جن او كل سبب لا تسع انا زي امو لزي قال خن سلطانه خير لدي خن ويس قلنا نفرنا نولن هذه ويس بز خزل لنا يوفرنا خنا فردينا له جن فبيل سغات يزلن وانجيل كون انت وكور حونا مجهد استنا غير نير وانجيل مالسي بسرات يمو تحارس زروا يخن يلو هوت لك زروا يخن وانجيل وانجيل هيوتي عوزو دا اخلو بركه خوين زل العالم بر بزروا خمنا تراس سا نغر قال يخن خور ملختي تلو كوي اي بحكي زاز بلو زلو بوسي بتخكل بقى كلات لما بزحتنا قلقلت كردا زلنا نغيريا وانجيل سي زروا يكون مبزحت كن زروا اينا نزارو زروا غير يكون وانجيل وانجيل هيوتي هيوت زو دا قزل ان زمشمشه هيوت زر هيوتي بقى وانجيلسي هيوتي كم تزبلوا زلو وانجيلسي هيوت زر هيوت ذهب هيوت النرخ ولو ايو نايب حق زيها كنس مرر لنا كلاتنا اقل قلتي اذا وانجيل هيوتي تبن هيوت هيوت كان زربا يكون هيوت زنبري نغتسل ثلاثي زي ام لخلنا انا الاغلي ولا خيوني انا وانت زغد لنا نغر كمل تخينا حدا حوي ونهم ونص ايخون مو لفقر بري خفت مجمر يمو تبر حدا يخون زي بالخون اي قدس باولس تايلو اسمره ولي تا ابي انقص زملو اغبر وبزهان مكلان لا اي سبر تخفيت لي مثله كن دمو بزحات مكلان كن يوني اذا انقفات لخون وانجل بتخكل كيصف تا انت وتناغر خيا قال لا هيوتين خياتنيا هواقي عبرخه كاتي مبغزال تلقال نيرا خازن ديام تو كبرخ قبل علس توناي كاتي مشط يصقم غيني تو وشط دا غرا كبر بوتا دل اي خزي دبي تكشان صقم لا زلو زدوري حيز الله الوس كعق زي خالنا في الطالات بوت زلنا يون استمسكن زين بس اسمع زي خاين خا وانجيل كسبخ زي خاين خا ناك زير ملك تلوكم اك زير تلوكم كتحتي لها حو كاف ارخا زلو نغرات تترا نغر لا غدف خا كوي نشتي نغر كحلفو زغبوم لحلف خا لا رقص خا تزي خا نغرات كلهم لا تؤخان دقاقم خا دقاقم خا لزي تخينو سبات وزير بحلنا لو يوم العالم موقعينا خينا زلنا بسرون حقل من نقارون لما نافق أن لنا نوقع لنا نبر نافق ما لتكفتنا على الخاز خف ندحر له أمتشو لو حطنا نقرات بزحات يومي لم نيرم حدا كبير حاونا مني خم حدا خم لكو حطنا بزحات نيو يومي لمو حاطو المتشواتين حقي إذن الترات أرسلنا أمين إننا زقرمي فتعمي يا زيفو تزبلي
من أفانسي كوهتنا دليل من نقولكم يوم نيركم جن كوهتنا مشاتي نمازي نحن واحد ونستد عنا سباتينا نمالتي سيز أبزك زي زي خم يكون يقول من أفان بدأ زي يكون نحنا من أفان زت عنا خوينا نحنا سي ب بمن أفان كن بلا بمن أفان كنوسن زت عنا استمتشينا خوينا سيز نسيهم يقول زولو نحنا ون بمسرته زت عنا هنا ماشي استمتشينا هنا ن بمن أفان كن بلا يقول زولو أنا بحكي تفكري نكبر لو يكنا معاش طوين كاوز غس عطي فلتنبر لمو حات أول متشواتنا وين تفل عليه زي تحارل تحارل سع تحارب تحارل دسلولة خمي جير خم زي خل أبوتاتنا على مقنن نسمع عمزلنا أبوتات أو عبيت لك أنا بقصاتكو بزي يجيبوا أكل لا تورد زقنا أبوتاتكو بزي خم حارس سويلنا دنا كنوصل أنا بزي أزلوا أبوتاتي خم سل جدلوا عين سنفنا يهلوني بزي يجيب أنا جرك زمت ولا يدلي هاي بسرعة يدلي لقالي لهم كي تحاسوا ما نمو بوا بسرعة نحنا كون كروني أنا إلا علنا سلازي تا كريستوس لها وانجيل الساعة تفوت ونديها تبلك ألس لأي عبا ملغتيا نخنياتو فوتي لي تلاخ ملغتاني أي فر فوتي لي تلاخ ملغتاني أي فر تفلا لي حاد لو حاد دنب لو حاد من قد زي مس أي فر خذون تن فلتن خلنا فلينا نلو نرقف فرسونا حق أملاخ فلتن ليس وون فلتن تنسان حن كر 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 لانيو يرقفا ساتا نقريف نحا حدش حد حدا باقي عطبق زمن تمثل لتا يقبرا ستلنا وريج أقران تايخان تلنا وريج أقول يرقف ما حدش يشلت البهلا من فلت أواقع فلتلنا ورد رعتنا خلو دروينا مو خم حدش كاوز خزي خلنا ونكن اللي أخ حدا خيلنا للي بعلنا تتخاويرنا مجمر يا لزي أنسر حلات خيلنا زي أسر إحنا حدش من قد نخلنا ندر بوز خزل لنا يونجيم حنت مسالي خلنا حدا أونك أسيس نجا نيرم قدم خم تخزل على حوي لكن يا تقول داي ودي إيه أحرق كنت قوس دمت يمسي تافتنا يحلف وعي أو يتم أحر تايل مم توعون كسيسون برتع يمني وا ما تايل ما أباتي لمو أبي أنا كودي كنت هوني لكم لخكوس وإلى خي مسلكم تايد أي خوي لهم لو تابي تكريشان كوت عزي أي سري ولاي ما همزة خزني يوم واخوي لهم ما تايد تقول لهم بيت كريشان همزة ترحمني يوم خزي لو قلت فتخوين من لك خفتان يري بزه هزني يوم واس تحيز خمي يوم متخفت وعي لمو بزه ما قد زي عمر تلفون سلازي بزه خزني أنا يا كايدا أنا قد ما هزني وحنا كرا لي ما شاشخا سوي لهم إلي خد لولي خان جن ملينا كاول بنانا نس أخوي لنا خلنا تخايرنا تخايرنا جن توصلت بوتا سفحيو أزاي تسين ومر تابي تكشان صقع بزحي وهو تعاون سفحي لخل زخان صقع يزلو نجر جن أزاي تبي سلتي جن زي يوم خل لو يقعد للو ما كزي يوم سلل يقعد للو كاوزي كن حن حايرنا خل صدق تخوين صدق ينبر بزو خمزة عينة جاي يخاني خوري حاول ليس لدامت خل أزيو بتعمي دس زبلي عليه وتسمع لنا نبونا نبحكي بتسمونا عند حدا سمي أخي بزح نقر التمهارو اللي تمرتي مسرة عوز فقريو ويتاسي نقدس بيتروسي تفكر أن ديخا سمون وديونا تفكر أن ديخا اتبل حتو سلمين تعيا قديم كحتو دوليو أو خلوسي وانجيل كي سبخ أباقي أحلو عياوتي أبلا أباقي أحلو نابلس كسدو يخيل نيريو تهتفكر أن دي خاتم لسي نمن تأدليها سلازي زي عزيد ليتسي بزي فقري أقول قولت مسبق أي كالمي وسب تفكيرو تفاتيو كدمعو نزغل سلازي ويتا قديمون بيتروس تفكر أن دي خا إلو حتون كله مجم مرتا يفكرو دي يفكرون اتزلو خمالاق تقبي فقري يفتصمو دي أي فتصمون كراغاق سيدالي سلازي النقل قلو خلو النقبر خلو بفقر خون فقر تزي هالي ويكا بفقر تزي كوينغن كونتي بزي فقرون ولا حنتي رابحة فرق كان فري اين خلينا اي بحكي قالي هو تيسمع لنا نبونا بتعم دزبلي كابسو قصيلنا بحفشة بزعبا قلي بزح مستزاربة بزحت سبات حسبات مري اميم بزحت تزاريب اميم بتخكل أبجد لي بس إحنا جر هاللي إيه حجي سلا جر لخزارب كله سلا دنجل مريم كبري ويك سلا دنجل مريم أنت هاي بحزول الزلة على برأي مسلسل جر لي دنجل مريم هيكون أتن جر لي سب استصحاب بستف على لي استصحابه كله لدنجل مريم يجلس مالتها هيكون
ويكاني قلق بهالكله كله كتا مسجنجل مريم تحس كله يبولو سبات كصف وخلو استفال عليه جيغاتات كله خيلي كرم زلو كرم نور نبيت كريستيانو لمن تاي زبال كم زبال ايرتو ركساني اين كم زيل كم بالغن ولا حنتي زخيد يكون رد الكا هد الكا نرأي زدلي بزخونة بزخ زيخ زور زراء أخوان استملكت أخوان كومو خاني سواد سرد لي بيدو اللابزيا كاشيم انتهم زولو بزعب دنقل ماريام المززارو ازنا قلتها مستهل عليه نزا بيدو زيا سريح ما مثلا نسك نسمعيا ماريام مدحاني تياتو من لهم اوه اتدحنا دي زفال على تمسابا كلتا أملاك كويدو لو هذا أملاك كريستوس نايبها أجي أب مجمر تابزام تدحنا تفعل عليه كل تأملاخ كويس ولا تبل إن ملك ذا كل تأملاخ يزبل بمسرط أي تدلي كل تأملاخ بحال يلا لمن تعلم كم زعل ما نسي ما باشي ترديات إن الله حسب جن كل تأملاخ يزول لي الكاجن أي سبغني أي مهرنيو كل تأملاخ بحال يلا حدا أملاخ يزوله نزي أوكي تعمت ويزولوا أباش إن حدا سمع حماس لمن أفقان والنحناسي متشاتي نازوره لك خمزي كل التأملة خليك هتمر كلها زي نمنافقان زت متشة ويكاد زت عنا نجاري إيه سلازي كل التأملة صباح ليلة نمن تايم كما يلي ما بعشي من علبات نتانا زت ساعات معرف شو عت زلة فقد حدا وسيدا ما خوني نموسي زولك زيابير عملا من نموسي زيابير عملا تايلونير أكن مفرونك كم عملا هو جوار كوخا كم أملاخ وجبرك؟ أبز حجي كنرد أزلنا أملاخ يخاي يكون زبل زلوا زيابير نموسي. وين أملاخ جيرك كله خي يكون زبلوا زلوا. كم أملاخ نفرعني أستوعب. نفرعني سي كم أملاخ وجبرك؟ إزبل زلوا. إذا نفرعون كم أملاخ جبرك زبل كل تأملاخ علو كل تأملاخ يمزلوا. كنبل زجبرنا يكون. ده مسرته زت فعل عليه حسن. كلت أملاخ يزول لخن بالكلا أملاخ نبلع لنا اتقن كم أملاخ وقبرك هاي يقولوا زولو نفورون مالك سلازي كابز وسيدة ما حسابهم نزيع الحيلة ما زغن زبت سقا أمالك زبت سقا زبت نعو وسيدة ما يمقن اكزيابي رسي نقدسانسي كم أملاخ غيرو زقربو مالو نابن موسيه قلس أبي لومسي موسيه ناب فرعون خير كله اغزابير املاخ زبولو نغر الله انتايسو اكر من فرعون كم املاخو غبركو خا الو كغلصو نيرو كم املاخو غبركو دامر كلت املاخ الله زبل قال بقالو نبعلو غوغي تمرتي كلت املاخ الله ايبعني كم املاخو غبركو خا زبولو الله نسخه نت نغر دايم موسي املاخ وين ايكون وي موسي سي املاخ خنبر زغبرنا نغير ايكون انزي كم املاخو غبركوا نتخلو تامرات زغبرو زنبره كله فرعون او موسي لمن اللي يبلو سلاز نبر اقرم فرعون سي كم املاخو غبركوا ايلو اغزابير املاخ نبر كلتا املاخ الله خنبل زدفر نغير ايكون سلاز باشي ذا نغير تعرخما صبقت هوني سمعني ان من افقان مچات يكون زين كم زين ود خم زين سلاز لي نغتسل نهاي سجى أملاك كله. أجزينا إلنا كرستوس نقصنا أجزتنا نقصنا دينا لنا دنقل مريم سجى. نمن تاي دينا دنقل مريم مدهاني تقول العالم نبلا. أقدمها كاب مرجع مسجى مرجع بنفسي. زحكه زفحه حتى السبات زتشفله كرستوس ولي دهلنا. بس أجد ما كاب زسيو لزت حنا الناس لزهونة كويت دنقل مريمكم زل العالم مدهاني تيا. أنك. عجي أبزي أن ملكت زت زاب أنا جرات هلو. قال قال سبات فقر قدس رنجل مريم مسيلهم زي كنا أستمر زمهرو علو زي أحجرة زل عالم مدحانيتيا قدس رنجل مريم وكو زل عالم مدحانيتيا إذا رنجل مريم زل عالم مدحانيتيا تقول كابي أمسيا كابي ترخيو زنقر زي زل عالم تذكر طغنكم بزي أما لا دنتنا رنجل مريم عالم يدحني على ما يتجحنا زبد أستمره خمس سنين كان ملو سعين هذا دنجل مريم أكو زل عالم مدحني تياتب يلا
زل عالم مدحن يسوس كريستوس زل عالم مدحن اغزيابيهر كونن كفردن زغل اغزيابيهر تراي ايو زل عالم مدحن اغزيابيهر تراي سغو بلعنا دومو ستينا نايزل عالم هيوت نايزل عالم مدحنيت انركب باغزيابيهر بول واحد يسوس كريستوس تراي ايو قدس دنجل مريم تمالدنا هو محرته هو بنار هو كفطرات العلز بلديا هو كفطرات تحتدي هو متى تفطاري ملئ الفطران كوين انبلا كبرى قدسنا ما نمزتون كفو يلن بخمس عينات كنزبارو يبلنا دنجل مريم نايزل عالم مدحانيت عند حدا اخوينا يسوس كريستوس كدا انتاي سجون دومن كده أنتي. سجاي زي بل عندما يجي يصير نازل عالم هي وتي يبلون كويلو. كم يجينا يا مسمس حافك دزت صارك على تندم سنة مفتوت منافقا النخون. سلازي دنجل مريم زل عالم مدحني كويا زبل جوجيت مرتي. كم زبل عم مس حافك دوسيلا. عند حد هاللي غان كم سألنا غيري. كم زتبالنا بيتكريشان استمر يل دنجل مريم تمال دنار محرته وبنار تلمنا النار هو بيوت سغان كلان بعد على نفس خوينا بيوت سغان بعد على نفس تمال دنا تلمنا لنا اقن ودا نايزل عالم مدحانيت يا زبلك يلن المصحف القدس يلن كابي مسيس تمرتي زفلت أنا قريب الليل بس خلنا نقص اللحن. سبحان أبكت مس الله سيهون كنا إذا لقي سب حاتي أتدم سسي خيلون. تاي كوي نادي أدنقل ماري أمام رف هذا القاس ونقل. نايزر لقي حاتي أتدم سسي خي. كم يمالت نايزر لقي حاتي أتدم سسي مالت يا كدس أدنقل ماري لمينا مرته هو بنا تخيلها. أتي سلطان قل نايم أنت تقول نايود دا سلطان. السلطان نايم انت تقول لا اغزابير سلطاني نابنت دنجل مريم سي يسوس كريستوس تنسي نبل دنجل مريم كا تنسي انبل امو تنسي ان هيوتن يسوس كريستوس ين انبل تنسي ان هيوتن قدس دنجل مريم اخنبل مالدي ايكونن كوم خون ايكل نساز تنسى بسلطان ناي وداي سلازي كتفردن كتكونن دنجل مريم هاي تخيلني قن محرات كتوب بتخيل يا كتلمنا لنا قن تخيل يا نسيو تحكي نساقن كابسيول بعلا نابسيول كتوردن كابسيول كتوطن بسلطانا قن عاي كالنيو اتسلطان نسو نايك زيابير بسلطانو كحادم بسلطان زموسو زيابير عاي فوتون ايو سلطان نايك زيابير كخننن كفردن نزغل زيابير فردنا إغزيابيري مهرتنا إغزيابيري نفسي الكوردن كون ننزغل إذ فردنس نا إغزيابير تراي إيو أملاقي بمنفسي بتمدحاني بهب لزبلت كيد حانو قيا مدحاني إيلا أبي هاللوز السب انتا يخونا اللوز عالم أبزح جنن ملكت بأملاقي بمدحاني إيلا كيد حانو قيا أملاقي مدحنين أبي على لوزد حنا بمسرته نجرد حنا تزيل كابا إذا جمر نحدا لنا من ألبا تباش أفت نجرد حنا أي تمهاركم مني لا أمنه تمهاركم ما نجرد حنا مجمرتا كاتسنس يجمر في تسامي خاني أبص على تيرك نجرد حنا كاب تنسي إذا جمر دنجل مهريام كاتسنسون كلا دحنت كاوي زي جمر أبي اللي زي دحنا يبهل أبي اللي زي دحنا أي بهل يو دنجل ماري انت زي دحنا مسك على دي نخن كاو أمو مستان سوزورت مست مسحب كدوس كنباس كما يجري يكال سلازي ازك على زي جوجو يو كي دحنا يا مدحيتي لا تب مبال أي كان جينا دحنتنا قويت الجمر كدتنا دحنت الجمر كاتسنس تيزي
نسخة بأملاخين بمدحنيتين إلى أمسكينا تولا كيد حنك خم غير كي خمسكين كيو عيد حنك نكونيرو أبي اللي زاد حنا كبها لايكال نغزل تحمل لهم مسابة تحمل لهم هدو بولو كابيتا كريستيان تسوق يقوم دوس منافقة مجحكا هنا تمثيلهم سوق كلهم قد ما عصرت حد عمد كابتا كريستيان كم دورو تحاني قوم دوسو بخي حدات حجر ريو مالنا حجي نبعلو زبلا زلو باشي بتعم زقر النقر قد ما عصرت حد عمد كم دورو تحاني قوم دوسو أبي ناي تاريخ ناي بيتا كريستيان ناي حد ابو تحاني قوزوزي بمسو ما نمسب منفقنا ونيهالو منافقنا ونيخون تحاني قوز قبا يكون كمتي ولا بغش تبلو زلغا قبا يكون منفقنا عند حد هالليو بمنفق انه توجيزو في اللي يخل تحاني قون خوات صدن سرعة بيت كريسيان ونا يكون كم دورو تحاني قو خوات مال كابيز مسك على تيزي ماني خسلت انزلو نحادسك بيت كريسيان حاني قو خوات صدن زخونا كابزل على درجة كساب ستاحت الزلو نحادي حنيقو كبت كريستيان كوتس زغل سلطان ما نمي بولا سلازي كدما عسرت حاد عمد تحانيقو كم دور زوتس زبود زي نايب حاك قوقيو بتعم قوقي زخونا تمهرتيو قبقو نايب كونن ما نمسو تحانيقو كوتس كالاي نقر لو مكوني كمزين ورد خمز زي نخال منافق عندها بالك ازي تمورو زل لخن السخان وعلى خباشي كم كون عقير كموسى نوعلو نسو جيجاي ات تمورو زل لخن السخان وعلى خطولو زل لخن قوقوي ناي قوقويو عبيت برهانات نبينا قبر الله نبينا عندي خط انت ابسا خويلوها كيد حانو قويا دنجل مريم مدحانية يلا ونجيل الكواس ابي ادحينو ني حدا معالك تسنس خورلو كريستوس مدحانية يلا تو دوغانا غالو تحجي تشاو تشاو كتب ليهم أتم سوات تنتهي معاتي وشاو شاو كتير يوم بل شاو شاو زب النجار يبولون مجمع مرتاسي زخنا نجار كم زار كل ناس أستو إلا مزرعة بتعم وساني نحدا معلت تنسو خل ليو مدحني تيلاتو و نحدا معلت يخون تنسسي عنده إلا ينكو جينا أما هات اندنجل ماريا مسحدر عنت معلت تخون دقيقون سكند تخون ماكرو سكند تخون إتاد إحنا شعو تجميرة أربعة تنتبك أبي أدحينو مو نقرأ دحنات زبال أي تمهاركم من مالتي تدحنات معاسي جميرو كابي جميرو تعم زحزني مريم تلا عالك الله كم شرو قب قب زبلوكم الله تعرّيو كوما يتغنو كم مريم بزا عبي اللهم بزي مريم دماء صدكي اللهم سألك إريا بيلك هو خمزي وليا نايفت كوما يكون الحسوت نو أجي إن ملكت بتغكل دنجل مريم إنه دنجل مريم كي تقبلك لا يسوع كرسوس يقبل مالت أي كال أجي كم ذا عينة زي دنجل مريم نوع على خمان زي تزاره وتو أما صحاب كل زي اللي قالت ندم سخا ندنجل مريم كم تفكر ويك أنا دنجل مريم كم تعلق جيرك مقرات زين وعلو جوجو يرديتي جوجو وانت نهرتي دنجل مريم بعلا بعمل خيم بمدحني تاني لا انت مسكيناتو نعقم ابغاش انت اي خبيدك ابي عاد حين كلكم كتقاوموا ابي عاد حين كلكم كتقاوموا مالدي بتعم كو زحزن نغير كو نساسي بعمل خيم بمدحني تاني الى اس مسكيناتو لا دس يبلني نفسي دس يبلا مسكيناتو لا وا ابي عاد حين كتبلو بتعم زغرن دي كون اي كوني نماريام صليخا نتامر صليخا نبيت كريستيان ايوكن سب ندحردا زي مردا لو يمهر كردا زي كيلو صبل تعصب ا ابزنا يتامر كان معلتي بغزيو خن مصو اينا امبري اب تامر زلو انا ب بليك اونت بيت كريستيان انت زره بتعمي بناي تيغراي قدرو جميرو ملو بناتنا ليك اونت انت زره دس يبلن بولك يعني اسم بزر مخنياتو ابتا امر مريم زلو بمولو ندنجل مريم يوكل مالتا يكون
أبتعمر مريم زلو بمولو نايدنجل مريمي إلكا مقبل مؤمن نتعمر مريم زي تقبله إلكا مدم دم تامها زي قبا يكون تعمر مريم مسحفي قال بستفعل عليه جزية ساعات وقت نستصحفي بستفعل عليه سبع زستصحفي توسي خوة تقديل وندا بستفعل عليه منجد زستصحفي أمو نست أمرزي مسمس حفكو دسندان ناس أسر كام نرأي مملكاتن قبي ممرمارن قبي إزغاني نعوز قبرو بيت كريسيانات كالو نعوز قبرو لكاونتي لا بيت كريسيانات كالوين كم زلو جي قالو بزناي قدلي نزمن لحدث منافق صلاعي دنجل ماريا ملكا مخادقن زي أي خيبني حدث يتقرن إذا نجرز نتزعر كما يرى بناي بيت كريستيانا بناي انتهوا عن بناي بيت كريستيانا مسحفتي برانا كما يرى تبعيلو تمرمير بليك أو تمرعي زو ولا حد شجر زلوا يكونه كوت زلوا كرم زلوا يرم اتخي زلوا خي خيب نزيع زي مدلاي مفرح جن انتاي سيطان شوفون آيامرو يغلطي صلوات يكبر يا يقوب قدس رنجل مريم أبي يوسف كتكيت كلا ودش دش شور حتساني حوا أديو مويتاس لزنة بلت قمتعت عيل برسعات حات إيبا صبوك كدان كدينا ببرغة عبياتو عبياتو عيل بلنينا سلام لاتباتيشي إلا وها زات السومة دنجل النوية هاليبا وستقاف أملاك كدمة تملكتو بزي كان أملاك يقبوها نقل نيا يقوب ودي يوسف كن صبو جيرا دنجل مريم تنكابا خيبا عبياتو إثاش عدا حات صبوت اللخدان كساب زموت سمايت إن دفت السمس أنيرا شتو أخا شتا ما أزا شتت نير أد كريستوس زحا زطو لبس دا أتاي دولي هم أمو إزو كوي سبت أفي يود الله أب عالات كون قال نايك دست دنجل مريم تأمر كتمر مر أي كوني مريم مسكرا يبلوكم الله تمال كتو إثاش عدا حات صبوت اللخدان نايا يقوب ودي يوسف إذا يوسف بلوى لحنا يشم كياري يوسف يايقوبي مش يحاول إتاخدان كساب سماعي النت زت السم مسؤول يرا كيك أي راخدان كما غير كاخد بلون يوم إها نملس نابس القرآن تصدل أخو مراف عسر قدس باولوس إسرائيل أويان كدانو ما يكيرون أربع عامد كما غيرهم حتى تقول أملاخ أملاخ يجيرو سم كد سوعة نايزل العالم هي وتكوبي نزدي أمن كهنت من يقولون أجي تملكته سنكت صوعنا إذا العالم كانت كوبة زبل كابي المسيح قال زي سنكت صوع نايزل العالم كانت كوبة زبل كابي المسيح اسكن مسحف قدس جنسي لم يرينا كابي زي مسح قال سنكت صوعنا إذا العالم كانت كوبة زبل كابي مسي بغشي سكرو دون مسحف كدوس مسرت غيرو سمك زي تصوع كهنات يبولون سكرو دون دنجل مريم قلنا نبيات نبيديا نهاريات سبكر عالم كي تفقون هاي كدس دنجل مريم قالي حيث وزلو سيطان تملكتو حجي أجي زما باشي نحن كم زردان فقر دنجل مريم دنجل مريم سلا زفكر وين زغل زغل وزلو جن ندنجل مريم زقلس فقر يكون زغل زغل وزم زما باشي على ما غيت فسي قال ناي دنجل مريم حزو وزلو وكابي مسيو على ما غيت أف مارد أما صحاب كدوس بأيه مسدفهم زيابير أملاخ ننوه قال عتيلو يبن داغم بخم غيتفو نا ابراهام قالك اتيلو نيسا قال اتيلو يايكو قال اتيلو ايزو اما صحاب قدوس كن عالم كيتطف بناي قال دنجل مريم زلو زبل تمرتي يلم بتعم السعودي عالم كيتطف نا اغزابير قال ياصني حزو زلو بقال اغزابير عالم صنيع زلو كاوي ترفسي بمالا دنت دنجل مريميو دنجل مريم بملمان محرت اندالمنت قدسان محرت اندالمنون تزولوكا
زحشنير عالم كي تتأثوك نايدينج المريم قال حزو زولو مالتك بتعم سعد تمرتي عالم كي تتأف حزو زولو قال اكزيابير مر قال دينج المريم ايكونا دينج المريم قن التلم من التمالد بتخكل كم زعين قال وقالوا عمسي هاقن عالم كي تتأفكو قال دينج المريم حزو زولو مبالقن بتعمي لما نافقان زمتش أخويني يسمعني ويقولون يبلعنا كان كاب قدس دنجل مريم نمفلاي يزيكالس كلهم زطفوا بدنجل مريم مخنياتي مصطفوا سلم تاك تأمر يخبضوا كاون لعلي دقاء كاباد حنا تزمق اللي دي أنا دنجل مريم كتدحنا النسل زغونات أزياء يقرمني نسح الناس قان تسنى نفسس كميلا كأردتو كنت من تاي عينة نسحنا حيل نيرو ويزبل بحلنا دنقل كويس بزول حلنا زي تغلى الله زي دقاقي زي ما زي كمرة زي سفرة كم زغن سمعو زيس أنا حناي ناي بحكي عايكون دنقل مريم سي كدسان كمان يمالو جلنا يلو منو لنا إنا النبل دحنت قن بمني ناي سوقونا نقر أما لا دلنا تيقون سوقونا يكون ندحنت قن كتكو إي خيلي ندحنا دحنت بمني لك عم زولو زولو بغشي كم تعقد دي مزولكو علم بزي دنجل مريم بزي مالادنا دنجل مريم اي دحن زبد تمرتو النيري نزم الكيتو دياقون يرقال زبهالنا يتوبيا ورتوركس توادو بستفال علي مصحف بمصحف انا يتوبياون بستفال علي تمرتي كمهر انو ملكتو ديابكون يرقال زبهال سلا زنقرزي انتاي الميرسكي نفتا فيديو ناتخون محلال فوكم يا لولادة عملا كامالا جنات على ما يدنم اندو بونات بزو سوكا ليتالي نهاني انت ياكي اندي يميل تمرتني على كم يهي كرمي كزي ما بزي عمالا دنت ولادة عملا قسي على ما يدحني زبلسي زغونة تغسز مسل نقر اقن كم زبل تمرتسي انا عايفلتني كم زبل تمرتون يلن أنا دام أريد تاوك عليه وانو صورت عندك أستجارينه. كدش غرغرز زنزينام زمان ديلان سولا يميل ما ما ديلان. ليلان كم أستمر أشوف سام بفي ترى ساتشوني على أستمرو. ياستمرو ميمارو إلى أشوف. ليلان يميل ما. أنت عايز بزلم زم كم زيم زور حين سوات كدش غرغرز زبلم بمبالي. دي أكون زم سوم زلم. عندما هاروس كيت مهاروس مورو. አመዱ አይነት ሰዎች እና ቤተክርስቲያን በርግጥም ስታስተምር የቅዱሳን አማላጅነት ስጋው ደሙ ይተካል ብላ ታስተምራለች ወይ ምስጢራትን ተቀላላ ለመዳን የምንፈጽማቸውን ምስጢራት በሙሉ የቅዱሳን አማላጅነት ይተካቸዋል ብላ ታስተምራለች ወይ እንደዛ አይነት አስተምሮ የለም አይታሰብም አይታለምም ራሱ ምስጢራትንም ይተካ የቅዱሳን ምልጃ አለ የሚል እንደው ዘመኑ ያመጣው እንደው ደውየ ካልሆን እንዲህ ያለ ህልሙም የለም በእውነቱ ሰው ሳይጠመቅ በክርስቶስ ሳያምን በቅዱስ ስላሴ ሳያምን ሳይጠመቅ በሜሮን ሳይታተም ስጋ ደሙን ሳይቀበል አይድንም ኦርቶዶክስ ተመልከቱ ናይ ቅዱሳን ቃል ኪዳን አማላድነት ሁሉ ምስጢራት ይትክዶ በማል ንስተሐተ ዘውሐቶ ዲያቆን ይልከን ታዩ ዘሎ ደዌ ተዘይ ኮይንስ ኮምዝ ባል ነገር የለን ማለት እንታይ ባል ንምግባሪ ከአመነ ከተጠመቀ بقدس سلاسي كي آمن دحنا زبهالي بلن كدحن وناي كيلني ايو زول زولو ديو كون يرقال بتخيك الكا نسا كي آمن خي تتأمق مصحب كدسون نسا زي آمن زي تتأمق اي دحني زي آمن زي تتأمق اي دحني سقاي زي بلا أدامي زي ستن هاي زي العالم يوات يبولون زي آتا ناي مصحب كدس قال مالتي ديو كون يرقال كاني نزي آي زبلا زولو አስተምሮ ደሞ የጥቅስ መራኮት ብቻለ አረዳድ ነው ለነሰ ሊናው ለክርስቶስ ብን እንዳለው ይሄ በግሪኮ ፍሮኒማ የሚሉት ኦርቶዶክስ አይ አረዳድ ያስፈልጋል ያ ዝም ብሎ የሚመጣ አይደለም ጥቅስ በመጀመር የሚመጣ ነገር አለ ዲያቆን ያረጋል ናይ ባክ ለነሰ ሊናው ለክርስቶስ ናይ ባክ ኦርቶዶክስ ምርዳይ አረዳዳይ በቃ ናይ ባክ ዘቀስሉ ጥቅስ በመሽንዳ ዝመጽ ነገር አይኩንን
بمبالي تقصو زلو بحفشا لك خمزة عينت نقرال ازي حجي وا بزي مالادنا دنجل مريم على ما يدحنن كبير غني الكفري ناي دنجل مريم يلو قنكم يكون كخونا يكل بزي مالادنا ناي دنجل مريم سي على ما يدحنن زبل يلنا استمورو كابيز مسايو سلازي كم زعنا زبال تمرتي لن لومون فقر دنجل مريم دا تبال نبزي تدلي تمرتي انت زغير زلو بتعم زحزني كخون ون زيبو الليو بتعم يسمع عمكم افتناي مجمر تازيد زبل تسفا فررينا كمون بغش تزاربون من البات دا قمت قيرم رمتاي قبرو ليلة تسفا يقبر ذنبرنا قزي زيابير عملاقنا زخور انستمس قنان يخون زيابير مسكولاتنا يخون حدش تبيه تسبزغونكم سبسكرايب قورو لايك بمبار نزمه دبزي فتصموه زيابير مسكولاتنا يخون Ah.